لالا، میری ڳالھ سݨ۔ ݙسا میرا چھوٹا لالا۔ وݙا لالا، میں شادی نہیں کریندا۔ اے چھوٹا لالا، تیݙا دماغ خراب ہے، کیوں نہیں شادی کریندا؟ تیݙی ٻئی عمر ہوسی ہݨ شادی کرݨ کوں۔ وݙا لالا، وݙا توں ہیں، تیݙا فرض بݨدے نا، پہلے تیݙی شادی تھیوے۔ وے چھوٹا لالا، ہݨ میݙی چوکھی عمر رہ ڳئی ہے۔ تیکوں پتہ ہے میں مریض بندہ ہاں، دل دا مریض ہاں، ݙو اٹیک میکوں تھی چکن۔ میں شادی کر تے کیا کریساں؟ ہݨ تاں بس ہکا خواہش ہے جو چھوٹے لالے دی شادی کراں تے ہوندے ٻالیں نال کھیݙ گھناں کجھ ݙیہاڑے۔ نہ لالا نہ، میں نہیں چاہندا کہ میری شادی تھیوے۔ وݙا لالا، پہلے تیری شادی تھیوے، تیرے ٻال جیں ویلے امسن، میکوں چاچا آکھیسن، جیں ویلے تیری ذال امسے، میں اونکوں بھڄائی آکھیساں۔ میں ولا کینکوں بھڄائی آکھیساں، کینکوں بھتریجا آکھیساں میں؟ اے چھوٹا لالا، اے توں چھوڑ ݙے انہیں ڳالھیں کوں۔ ہݨ میݙے کوئی ساہ نہیں رہ ڳئے، ساہ دا کوئی وساہ کائنی۔ توں ہݨ اپݨے بارے سوچ، ݙیکھ، توں میݙی ڳالھ من گھن، اماں تے ابا جݙݨ دے فوت تھن، تیکوں میں ݙوہیں دا پیار ݙتم۔ تیکوں پیو تے اماں دی کہیں کمی محسوس تھئی ہے؟ او تاں تیری ڳالھ صحیح ہے وݙا لالا، توں صحیح آہدا پئیں۔ تے چھوٹا، ول میݙی ڳالھ من گھن، بس میݙی ایہا خواہش ہے جو چھوٹے لالے دے سر تے سہرے ݙیکھاں تے تیرے ٻالیں دے نال ویڑھا بھریا ہویا ہووے تے بس جیڑھے ݙیہاڑے زندگی دن باقی ہنیں نال کھیݙ تے اپݨے سفر ݙے ٹر ویسوں۔ وے وݙا لالا، اللہ تیکوں 100 سال دی زندگی ݙیوے، اللہ کرے میݙی عمر وی تیکوں لڳ ونڄے تے تیکوں کجھ نہ تھیوے۔ وے اللہ تیکوں خوشیاں ݙیوے۔ وے تیریاں خوشیاں نال میݙیاں خوشیاں ہن۔ توں خوش تے میں خوش۔ بہرحال وݙا لالا، میری ڳالھ سݨ، پہلے شادی تیری تھیسے تاں میں شادی کریساں، نہ تاں میں شادی کائنا کریساں، میں تیکوں آہدا پیاں۔ تیݙا دماغ خراب ہے، ݙو رکھیساں تیکوں منہ آیاں۔ میں تیکوں آہدا وی پیاں کہ شادی تیݙی تھیوݨی ہے، میں شادی نہیں کریندا، میں دل دا مریض بندہ ہاں، توں میرے کیوں پچھوں آن لڳی؟ چھوڑ، ڄل، بس تیرا رشتہ ݙیکھݨ ڄلدے پیوں، تے چپ کر تے توں ٻیٹھا رہیں، تیری میں شادی کر تے آوݨی ہݨ۔ ٹھیک ہے وݙا لالا، جے ہݨ تیری اگر ایہا خواہش ہے تاں ڄل ولا۔ ہاں۔ ڄل میرا لالا۔ ڄل، ڄل، ڄل۔ رشتے دار، رشتے دار، ہوں ویلے تساں کتھاں وے؟ جیڑھے ویلے میں تہاکوں اپݨی دھی دا رشتہ ݙیوݨ کیتے آکھیا ہئی، تساں آئے وے میں کنے رشتہ گھنݨ؟ ادا، میں تاں ہیں رشتے تے راضی ہاں، لیکن کیا کراں، جیڑھے اے عورتیں دے بھنڈݨ ہن نا، اے پریشان میکوں کر ݙتے نے۔ جیڑھے تیں آلی کار رنیں دے آکھے لڳدن، ول انہاں دا ایہو حال ہوندے، جیڑھا ہݨ تیݙا ہے۔ ادا رمضان، ہݨ میری دھی دا رشتہ اتھاں تھیسے، جتھاں اوندا پیو چاہسی۔ بھڄائی، بھڄائی، توں صحیح آہدی پئی، لیکن میں وی چاہنداں جو گھر دا رشتہ گھر اچ رہ ونڄے۔ ہݨ تہاکوں خیال آ ڳئے جو گھر دا رشتہ گھر اچ رہ ونڄے۔ ہوں ویلے تساں کتھاں وے؟ جیڑھے ویلے ایہا رشتہ میں تہاکوں خود ݙیوݨ چاہندا ہاں۔ ابا سئیں، اگر چاچا سئیں ساکوں رشتہ نہیں ݙیوݨ چاہندے تاں ساکوں وی کوئی لوڑ کینی۔ اوئے بدتمیزا، جب ݙو وݙے ڳالھ کریندے ٻیٹھے ہوون نا، تے چھوٹے دا کوئی کم کینی وچ ٻولݨا۔ اچھا، وݙے ساݙی بےعزتی کرن ٻیٹھے، او کجھ کینی۔ کوئی ڳالھ نہیں، کرݨ ݙے، انہیں دا حق بݨدے۔ وݙا ہے۔ عدنان، ہیں پتر واسطے توں رشتہ منگدا پئیں؟ ݙٹھی ایندی بدتمیزی کوں؟ میں ہݨ تہاکوں رشتہ ݙیساں؟ چل اتھوں، اینکوں گھن تے چلا ونڄ۔ او سئیں، ٻال ہے، چھوٹا۔ میں آہدا چلا ونڄ اتھوں۔ صبا دا پیو، ہݨ صبا دھی دے بارے چ کیا سوچے وے؟ فوزیہ بیگم، توں پریشان نہ تھی۔ میں صبا دے رشتے بارے ڳالھ کیتی ہوئی ہے تے اڄ او رشتہ ݙیکھݨ آندے پئے۔ اماں سیݨ، کیا تے تیاریاں تھیندیاں پئین؟ خیر تاں ہے؟ او صبا دھی، تیݙا رشتے کیتے آندے پئے۔ میرا رشتہ؟ جی ہاں۔ خیر تاں ہے؟ بابا سئیں کوں سݙائی کھڑے، رشتے کیتے آندے پئے۔ اماں سیݨ، میرے رشتے واسطے آندے پئے؟ ہاں میݙی دھی، تیݙے رشتے کیتے آندے پئے۔ آؤ سئیں، آؤ، تشریف گھن آؤ۔ آؤ۔ آؤ سئیں، تشریف رکھو۔ آؤ سئیں، آؤ۔ او سئیں، سفر تاں خیر نال تھی ڳئے نا سئیں؟ جی ہاں، الحمدللہ، اللہ دا کرم ہے۔ خیر ہے سئیں، پگھرو پگھر تھئے پئے وے؟ بس تہاکوں پتہ ہے گرمی جو تھئی۔ او گرمی کتھوں سئیں، وݙا میرا لالا میکوں پیدل گھن تے آئے اتھوں کے۔ اوئے سئیں، تہاکوں پتہ ہے، رکشے والے دا اتنا پیسے منگ گھندے نی، میں کہ رکشہ مل گھندے پئے ہوں۔ میں کہ سفر تاں نال ہے، آرام آرام نال ٹردے آئے سے۔ اوئے سئیں، پگھر تاں آوݨا ہا۔ جی ہاں۔ تساں ول گھروں سوڑ پاتی۔ اوئے سئیں، سوڑ نہیں۔ ہاں۔ اے ساݙی خاندانی چادر ہے۔ اے ساݙے پرݙاݙے ݙاݙے توں امدی پئی ہے۔ جتھاں اساں رشتہ منگݨ ویندوں، ایہا چادر پا تے ویندوں۔ اچھا، اچھا، تساں اپݨی خاندانی روایت کوں جیندا رکھی کھڑو۔ جی ہاں۔ چنڳی ڳالھ ہے، چنڳی۔ ݙیکھو سئیں، اپݨیاں رسماں بندہ نہ بھلے۔ بالکل سئیں، بالکل، بالکل۔ ٻیا تساں سݨاؤ، ٹھیک ہے؟ خیر سئیں۔ طبیعت تہاݙی ٹھیک رہ ڳئی ہے؟ اچھا سئیں، ہک ڳالھ تاں ݙسو۔ جی، جی۔ او سئیں، میکوں پتہ لڳے جو تساں ہݨ تئیں شادی نہیں کیتی۔ جی ہاں سئیں، میں شادی نہیں کیتی، کیونکہ میں ہک تاں دل دا مریض ہاں۔ اچھا۔ چھوٹے ہوندے میݙا والد تے والدہ فوت تھی ڳئے ہن۔ اے چھوٹا لالا میݙا، ہیکوں میں اماں تے ابا بݨ تے پالیے۔ واہ۔ تے میݙی خوشی تاں ساری ہیندے وچ ہے۔ ٹھیک۔ تے میں ہیں واسطے آکھیم جو پہلے ہیندی شادی کر ݙیوں، بہتر ہے۔ واہ، واہ، واہ۔ او سئیں، چاچا سئیں، میݙی تاں خواہش ہے جو سب توں پہلے شادی میݙے وݙے لالے دی تھیوے، کیونکہ اے وݙا ہے اور پہلا حق ہیندا ہے۔ اے چھوڑ چھوٹا لالا، اے پراݨیاں ڳالھیں ہن۔ بس تیݙی شادی کرݨی ہے میں۔ نہ سئیں نہ، میݙا چھوٹا لالا ہے، میں ہیندی شادی کرݨی ہے ہݨ۔ میں دل دا مریض ہاں، ݙو اٹیک میکوں تھی ڳئن۔ کیڑھے ویلے میݙی ہوا نکھتی ونڄے۔ پتہ نہیں کیڑھے ویلے تریجھا تھی ونڄے اٹیک۔ جی ہاں۔ اللہ نہ کرے، اللہ نہ کرے، اللہ تہاݙی حیاتی رکھے۔ میں سئیں ہک ڳالھ کراں؟ جی ہاں، جی ہاں۔ ماشاءاللہ، تہاکوں بھاویں ݙو اٹیک تھی ڳئن، بھاویں تساں دل دے مریض ہیوے، پر ماشاءاللہ اڄݨ ہی نوجوان ہیوے۔ جی ہاں، بالکل، توڑے میں دل دا مریض ہاں پیا، لیکن ڳالھ اے ہے کہ میݙیاں ساریاں خوشیاں ہیندے نال ہن۔ میݙی اماں مردے وقت آ ڳئی ہئی جو پترا، ہیں چھوٹے بھرا دا خیال کریں۔ تے میں اپݨی اماں دی ڳالھ کوں پورا کریندے ہوئیں میں ایہو سوچیم کہ میں اپݨے خوشیاں دی قربانی ݙے تے اپݨے چھوٹے لالے دی شادی کر ݙیواں۔ ہیندے ٻالیں نال ویڑھا بھریا پیا ہوسے، میکوں ٻیا کیا چاہیدے؟ بہرحال، ہک ڳالھ ہے چاچا سئیں، میں تاں ہر ویلے ایہا دعا کرینداں کہ ایہو جے بھرا اللہ سئیں ہر بھرا کوں ݙیوے۔ بالکل۔ کہ جیڑھا سب کجھ اپݨے بھراویں دے بارے سوچیندے ہن۔ چنڳی ڳالھ، چنڳی۔ میݙا وݙا لالا، اللہ تیکوں سلامت رکھے۔ آمین۔ اور اللہ تیکوں میری زندگی وی لا ݙیوے۔ آمین۔ یار، تساں بھراویں دا پیار ݙیکھ تے نا، میکوں بڑی خوشی تھئی۔ بس چاچا سئیں، ایویں دعا کرو، اساں ݙوہیں بھراویں دا پیار ایویں سلامت رہے۔ کیوں جو بھرا بھرا دی ٻہیں ہوندن، نہ پیو ماء ہوسن تے نہ ول ٻئے بھرا ہوسن۔ ول میݙیاں خوشیاں تاں ایہو ہی ہے نا سئیں۔ بس ایہا خواہش ہے آخری جو ہیندے سر تے سہرا ٻدھ گھناں۔ وݙا لالا، ہک دفعہ ولا ہی سوچ گھن۔ میں تاں آہداں پہلے توں شادی کر چا۔ چھوٹا لالا، تیکوں کیوں سمجھ نہیں آندی؟ میں تیݙی شادی کرݨ چاہنداں۔ واہ واہ، سبحان اللہ۔ ہیں کھوٹے دور وچ وی تہاݙے جے بھراویں دا اے پیار ݙیکھ تے ݙاڈھی خوشی تھئی۔ فوزیہ، اڑی فوزیہ۔ جی، جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا سئیں، ایہا تہاݙی دھی ہے؟ ہاں، اے میݙی دھی۔ اوئے، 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 میݙی ذال ہے، تیݙی چاچی ہے۔ میݙی چاچی ہے؟ ہاں۔ لڳدے نہیں، ماشاءاللہ، جوان ہن۔ اچھا، ول توں ہی شرماوݨ پئے ڳئی ہیں؟ او میاں، اے ݙاڑھی میں دھپ اچ چٹی کیتی وداں۔ اتنی عمراں میݙی وی کائنی۔ اڄݨ ہی عمر اچ تیں کنوں چھوٹا ہوساں۔ اللہ، کم دی ڳالھ کر۔ جی۔ فوزیہ بیگم، میں تیکوں آکھیا ہی نا، جی، جو ساݙی صبا دھی دا رشتہ ݙیکھݨ کیتے آندے۔ اچھا۔ اے ساݙی صبا دھی دا رشتہ ݙیکھݨ ہے۔ اچھا۔ اے وݙا بھرا ہے تے او چھوٹا بھرا ہے۔ اچھا، لڳدے تاں اے چھوٹے پن۔ نہ نہ، اے میݙا چھوٹا لالا ہے تے میں وݙا لالا ہاں۔ میں دل دا مریض ہاں، ݙو اٹیک میکوں تھی ڳئے۔ چھوٹے ہوندے میݙے اماں تے ابا فوت تھی ڳئے ہن۔ اماں پارت ݙے ڳئی، چھوٹے لالے دا خیال رکھیں۔ میں ہݨ ہیندی خوشی ݙیکھݨ دی خاطر بس ہیندے سر تے سہرے ݙیکھݨ چاہنداں، کیوں جو میں دل دا مریض ہاں۔ السلام علیکم۔ وعلیکم۔ اے پاݨی گھنو سئیں، پاݨی پیو، پاݨی پیو۔ اے ٻہہ پتر، ٻہہ۔ اے میݙی دھی ہے، صبا۔ چھوٹا لالا، جی وݙا لالا۔ میکوں ٻاہر کیا آکھیا ہاویں؟ کیجلے؟ ٻاہر۔ ٻاہر میں کیا آکھیا ہم؟ اے ڳالھ کیتی ہاویں میکوں جو تیکوں کر گھنݨی چاہیدی ہے۔ وݙا لالا، میکوں تاں ککھ یاد کائنی کہ میں تیکوں کیا آکھیا ہم۔ چاچا سائیں۔ ہاں، ہاں۔ تساں گرے میکوں بھلا کیا آکھیا ہاوے کہ تیکوں کر گھنݨا چاہیدا ہے؟ ہاں، ہاں، میں آکھے جو تیکوں شادی کر گھنݨی چاہیدی ہے۔ جی ہاں، ݙٹھی؟ چاچا سائیں صحیح آہدے پن کہ شادی کر گھنݨی چاہیدی ہے اور میکوں کرݨی چاہیدی ہے پہلے۔ وݙا لالا، اڳے میں تیکوں آکھیم کہ توں شادی کر تاں توں آکھی نہ، توں چھوٹا ہی، تیری شادی کریساں۔ اماں ابے کوں میں کیا جواب ݙیساں؟ تے ہݨ توں آہدا پئیں کہ شادی میکوں کرݨی چاہیدی۔ اماں ابے کوں ایہو جواب ݙیساں نا کہ میں تیݙے پتر دی خدمت کریندا رہ ڳیاں، اوکوں پال پوس تے اتنی وݙا کیتم، ولا میں ہݨ پہلے اپݨی شادی کرینداں، ولا میݙی شادی تھی ویسے، ولا تیݙی بھڄائی ونڄ تے تیݙا رشتہ لبھ پوسے۔ وݙا لالا، ایہو جیہاں ڳالھیں نہ کر۔ توں میݙے رشتے کیتے آیا ٻیٹھیں، پہلے میݙی شادی تھیوݨ ݙے توں۔ غیرت کر، اڳے توں میکوں خود آکھی جو وݙا لالا تیکوں شادی کرݨی چاہیدی ہے، تے بس شادی میکوں کرݨی چاہیدی ہے۔ میں اڳے نہیں، میں تاں تیکوں کݙاں دا آہدا وداں کہ وݙا لالا پہلے شادی تیکوں کرݨی چاہیدی ہے، تیکوں کرݨی چاہیدی ہے۔ میں تیݙی ڳالھ کوں پاݨی ݙیندا پیاں، تیݙی ڳالھ کوں منیندا پیاں جو توں میݙا چھوٹا بھرا ہئیں، اماں ابے کوں متاں شکایت ونڄ لاویں جو میݙی ڳالھ کائنی منی۔ ہݨ میں سر آمد تے امساں۔ نہ، نہ وݙا لالا، میں بالکل اماں ابا کوں شکایت کائنا لیساں۔ تے مہربانی کر تے ایندے نال میݙی شادی کروا توں۔ کیا؟ توں ہݨ اپݨی ڳالھ توں ہی مکر ڳئیں؟ اوئے میکوں آپ آکھی جو وݙا لالا توں شادی کر۔ ہݨ میں شادی کرݨ چاہنداں، توں وچ ہݙی بݨ ڳئیں۔ وݙا لالا، میں تیکوں آہدا پیاں، پہلے شادی میݙی تھیسے، میݙی سݨ گھن توں۔ میں تیکوں آکھ ݙتم، میں وݙا ہاں تے میں تیݙی ڳالھ ہݨ منیندا پیاں۔ توں میکوں آہدا رہ ڳئیں جو وݙا لالا توں شادی کر، پہلے توں شادی کر۔ وݙا لالا، ہیں توں پہلے جو میں بھل ونڄاں کہ توں میݙا وݙا لالا ہئیں۔ میں تیکوں آہدا پیاں، ہݨ چپ کر تے میݙی شادی کروا تاں ہیندے نال۔ میں تیکوں آکھیندا پیاں، شادی میں کریساں ہیندے نال۔ شادی توں جمع تیکوں آہدا پیاں، منہ تے بھر کے سمجھ۔ بدتمیز آ۔ وݙا لالا، میں تیکوں آہدا پیاں، میں چھوٹا ہاں۔ کدے ڳیا تیݙا او پیار، جیڑھا توں آہدا ہاویں کہ میں تیݙی خاطر جان ݙے ݙیساں؟ اوئے ہݨ تاں توں میݙی جان گھنݨ کوں تیار تھی ڳئیں۔ تے توں ہی تاں میݙے پچھوں جان ݙیوݨ چاہندا ہاویں، آہدا ہاویں میݙی جان چلی ونڄے، لیکن میݙا بھرا دی پہلے شادی تھی ونڄے۔ ہݨ تاں کئی موت پئے ڳئی ہے۔ میں تیکوں آہدا پیاں، ہیں گھر دے وچ شادی میݙی تھیسے، تیݙا اتھوں جنازہ ویسے، میں آہدا پیاں۔ میں تیکوں آکھ ݙتم نا کہ شادی ہیں گھر وچ میݙی تھیسے، کیونکہ پہلے میں وݙا ہاں۔ چاچا سائیں، میں وݙا ہاں، رشتہ میکوں ݙیوے تساں۔ چاچا سائیں، میں چھوٹا ہاں، رشتہ تساں میکوں ݙیویجو۔ چاچا سائیں، چاچی تساں خود آکھیا ہوئے نا جو توں ہیں کنوں چھوٹا لڳدیں۔ میں تاں آکھیا ہامی، میں تاں اپݨے چاچے کولوں چھوٹا لڳدی۔ چھوٹا لڳدا، اے عمر دی کیا ہے؟ عمر میݙی وݙی ہے، کیا تھی پیا، لیکن ہیں کنوں ہاݙی پاݙی ہے تے چھوٹا لڳدا۔ بھلا چاچا سائیں، تساں اے ݙیکھو، ہیکوں ݙو اٹیک تھئے ہوئے ہن وے، بھلا کوئی پتہ نہیں تریجھا اٹیک کݙاں تھی ونڄے۔ اوئے ݙو اٹیک میکوں توں تریجھا خود ہی کرویسیں، میکوں کوئی اٹیک کائنی تھی، میں صرف دل دا مریض ہاں۔ میرا چاچا سائیں۔ دل the doctor آ ڳئے، میں کہندے ہݨ توں کیوں علاج نہیں کرݨ ݙیندا؟ چاچا سائیں، میں چھوٹا، رشتہ میکوں ݙیویجو۔ بس۔ چاچا سائیں، میں دل دا مریض ہاں، سمجھو میرا ڈاکٹر میکوں مل ڳئے، مہربانی کریسو، ایہو میرا علاج تھیا رہ ویسے تے میری زندگی کجھ ݙو چار ݙیہاڑے چل ویسے، مہربانی کرے وے۔ چاچا سائیں، ہیندی ڳالھ وچ بالکل نہ ویجو پئے، رشتہ میکوں ݙیویجو۔ اے چھوٹا ہے، ہیندی ڳالھ بالکل نہیں مننی۔ چاچا سائیں، رشتہ میرا تھیسے، میں تیکوں آہدا پیاں۔ میں تیکوں آکھیا میرا تھیسے۔ میرا تھیسے رشتہ۔ میرا تھیسے۔ میرا تھیسے رشتہ۔ چپ! اوئے خبیثو، میں سمجھداں جو تساں ٻہوں چنڳے بھرا ہیوے۔ کجھ دیر پہلے میں تہاݙی تعریف کریندا پیاں، پر تہاݙی اے خباثت ݙیکھ تے میکوں ٻہوں ݙکھ تھئے۔ ہݨ میݙا وی فیصلہ سݨ گھنو۔ میݙی دھی دی شادی تیݙے نال، تیݙے نال، تساں ݙوہیں نال تھی نہیں سڳدی۔ دفع تھی ونڄو اتھوں۔ چاچا سائیں، میری ڳالھ تاں سݨو۔ میری ڳالھ تاں سݨو۔ میکوں رشتہ ݙیو چاچا سائیں۔ میں تہاکوں رشتے نہیں، میں تہاکوں ہݨ کھلے ݙینداں۔ نکلو اتھوں۔ ہے وے، ہے وے، دفع تھیوو۔ ݙیکھو، میں انہیں کوں کتنا چنڳا سمجھی ٻیٹھا ہاں، پر ہک عورت کیتے اپݨے سارے رشتے بھل ڳئے۔ چنڳا تھئے جو میں ایہو جیہے خبیثیں دا رشتہ دار نہیں بݨیا۔ خوشخبری، گونگا ٹی وی، جی ہاں، ناں دا گونگا لیکن ست رنگاں دا امتزاج، خوبصورت عکاسی وسیب دی، فلماں، گانے، کامیڈی شو تے ٻہوں سارے مزے دے پروگرام۔ جی ہاں، صرف اور صرف گونگا ٹی وی HD تے۔ ساݙے چینل کوں سبسکرائب کرݨ تے گھنٹی دے نشان کوں دباوݨ بالکل نہ بھلو، کیوں جو ساݙیاں نت نویاں آوݨ آلیاں ویڈیو تہاں تک پہنچ سکن۔ میاں۔